اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تبارک و تعالی قرآن مجید ءِ تہا یہودی اور عیسائیانی بابتا مارا ہدایات داتا۔ اللہ فرمائنی کہ یہودی اور عیسائی شمے گوما کدی بھی راضی نہ باں، شمے دوست نہ باں۔ ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم، جب تک شما آہانی ملت و مذہب اختیار مکنے، آ گوں شما ہور نہ باں۔ آہانی دل ءِ توکا شمے واسطہ خیر خواہی ءِ، ہمدردی ءِ جذبہ نہ بی۔ دل ءِ تہا آیانی محبت پیدا نہ بی جب تک شما آہانی مذہب اختیار مکن۔ یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء۔ دگہ جاگے اللہ پاک مسلمانانا منع کنگا ایں کہ یہودی اور عیسائیانا وتی دوست جوڑ مکنے۔ بعضهم اولیاء بعض، آ یکے دومی ءِ دوست، شمے دوست نہ آں۔ ومن یتولهم منکم فانه منهم۔ کسے کہ آہانی گوما دوستی بکن، گڑا آئی حشر و ہماہانی گوما بیت۔ و اللہ ظالمانا ہدایت نہ داں، اللہ ظالمانی رہنمائی نہ کن، اللہ ظالمانی رہبری نہ کن۔ ہمے وجہ ایں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی زندا یہودیانا چہ مدینہ ہا چہ کشت، جلا وطن کو۔ اور واجہ فرمائیں، اخرجوا اليهود من جزیرة العرب، یہودیانا چہ عرب جزیرہ ہا چہ بکشے۔ حضرت عمر دور ات، حضرت عمر رضی اللہ تعالی عنہ یہودیانا چہ عرب جزیرہ ہا چہ کشت، جلا وطن کو۔ انچیں ملعون مغضوب علیہم قومے کہ اللہ رسولا عرب سرزمین سرا آہانی وجود را گوارا نہ کو۔ مرچی ہمے یہود اسرائیل صورتا فلسطین سرا قابض ایں، فلسطین سرا ظلم و ستم انتہا کنگا ایں۔ مسجد اقصی یہودیانی قبضہ تہا ایں، بیت المقدس یہودیانی قبضہ تہا ایں، فلسطین ظلم و ستم شکار ایں۔ اسرائیل بربریت و ظلم و جارحیت، فلسطین مسلمان مظلومیں مسلمانانی سرا، مردین، جنین، چکانی سرا جاری و ساری ایں۔ بلے افسوس، مسلم دنیائے حکمران واباں خرگوش کے پیما، کسی آرا موری ہم نوارت۔ اور سجیں دنیائے میڈیا کہ آ وتارا انسانیت علمبردار گوشی، آ ہوں خاموش ایں۔ دنیائے تہا اگر یک کچکی جنگ بہ بی، یک پشی جنگ بہ بی، یک رستر و جانوری جنگ بہ بی، تمامی دنیا ءِ موم بتی مافیا، انسانیت علمبردار، انسانی حقوق دعوادار، درس واویلا کناں، شور مچائیناں، کوکار کناں کہ ادا حق تلفی بوگا ایں۔ اور فلسطین تہا انسانی حقوق پامالی بوگا نہیں، معصوم چکانی سرا میزائل گولہ باری بوگا نہیں، آہانی خوراک بند کنگ نہ بوتا، آہانی بجلی و آپ بند کنگ نہ بوتا، آہانی سرا ظلم و ستم انتہا بوگا نہیں۔ گڑا مرچی ہمے انسانی حقوق علمبردار کجا ہاں؟ ہما مسجد اقصی کہ آئی یک نماز ثواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت 25,000 نماز برابر ایں۔ اور ہما مسجد اقصی کہ اودا مئے گو شمئے دردانگیں رسول صلی اللہ علیہ وسلم 1.25 لاکھ کم و بیش پیغمبرانی امامت کتا۔ ہما بیت المقدس مسجد اقصی کہ تمامی پیغمبرانی ہجرت جاہیں۔ ہما فلسطین کہ آ پیغمبرانی اودا بازینی پیدائش بوتا۔ مرچی ہما مسجد اقصی کافرانی نرغہ تہا ایں، کافرانی قبضہ تہا ایں۔ اور فلسطینی آہانی کرا ہچ نیست، ہمے سنگانی گوما مقابلہ کنگا ہاں۔ لیکن اصل چیز جو استیں آ دل ایمان ہے۔ کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ دنیا کو ہے پھر معرکۂ روح و بدن پیش، تہذیب نے پھر اپنے درندوں کو ابھارا۔ اللہ کو پامردیِ مومن پہ بھروسہ، ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا۔ مسلمان اللہ سرا بھروسہ کنتے، آئی ءَ را موت ءِ ترس نہ بی۔ حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ میدان احد ءِ توکا وقتے کہ ایر کپی، کافرانی لشکر ءِ تہا دور کن، ہر جاگہ روتیں کافراناں چو گاجر و مولی ءِ پیما بران کن، دور دیان کن۔ آئی ءِ جسم ءِ سرا 80 ءَ چہ گیش زہم و سگار و تیرکمان ءِ تیرانی نشان بیت، نیزہانی نشان بی۔ حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ یک شخصی دیما کلات ءِ توکا ہزاراں رومی عیسائیاں، لیکن تہنا اشیا را یک چکوے سرا کناں، اشیا را دور دیاں، تہنا روتیں کلات ءِ دروازگا پچ کن اور مسلمان کلات ءَ را فتح کناں۔ مسلمان ایمان ءِ طاقت ءَ گوں جنگ کنتیں اور کافر وتی شمشیر، وتی زہم، وتی میزائل، وتی ایٹمی طاقت ءِ سرا بھروسہ۔ امریکہ گوں 48 ملک آتک، افغانستان ءِ سرا حملہ آور بو، لیکن فتح کیا را بو؟ اللہ پاک ءَ مسلمان طالباناں فتح دا۔ پرچا؟ ایمانی طاقت اشانی گوما ہورا۔ 48 ملک گوں امریکہ ءَ ذلیل و خوار بوتاں، آخری ءَ دم دبا کر تتک و شت۔ بلے افسوس، مرچی مسلمان متحد نیاں۔ انڈونیشیا بگر تاکہ مراکشہ تک مسلمانانی ملکانی یک طویلیں پٹی، آئی توکا دو ناجائزیں ملک، انڈیا اور اسرائیل ءَ چہ علاوہ تمام مسلمان ملکاں۔ سہر ءِ خزانہ مسلمانانی کرا، پٹرول ءِ خزانہ مسلمانانی کرا، دنیا ءِ زمین ءِ معدنیاتانی خزانہ مسلمانانی کرا، اور بہتا سونا دریا ءِ صورت ءَ مسلمانانی کرا۔ لیکن افسوس کہ مسلمان مرچی متحد نیاں۔ ایک ہوں مسلم حرم کی پاسبانی کے لیے، نیل کے ساحل سے لے کر تا بخاکِ کاشغر، جو کرے گا امتیازِ رنگ و خون مٹ جائے گا، ترک خرگاہی ہو یا اعرابی والا ہو گوہر۔ نسل اگر مسلم کی مذہب پر مقدم ہو گئی، مٹ گیا دنیا سے وہ مانندِ خاکِ رہگزر۔ تا خلافت کی بنا دنیا میں ہو پھر استوار، لا کہیں سے ڈھونڈ کر اسلاف کا قلب و جگر۔ مرچی مسلمانانا اتحاد ءِ ضرورت ہے، یک جہتی ءِ ضرورت ہے۔ یک بندیکے توکا مروارد ءِ پیما جمع بوگ ءِ ضرورت ہے۔ المؤمنون كرجل واحد، إن اشتكى عينه اشتكى كله، إن اشتكى رأسه اشتكى كله۔ واجہ فرمائیں، مومنانی مثال یک جسمے، یک شخصے پیما۔ چم درد کن، پورے جسم ءَ را آرام نہ۔ سر درد کن، پورے جسم ءَ را آرام نہ۔ مسلمانانا یک جاگہ بوگ لوٹی۔ مارا فلسطین ءِ گوما ہمدردی چیا استیں؟ پرچا مسلمانے۔ مسلمان چاہے امریکہ ءَ نشتا، چاہے بلوچستان ءَ نشتا، چاہے افغانستان ءَ نشتا، چاہے عربستان ءَ نشتا، ہاں مئے براتیں۔ اگر یکے مسلمانے نئیں، آئی ءَ را اسلام ءَ گوں رشتہ نیں، اسلام ءِ دشمنے، آ مئے برات بوت نہ کن۔ بلے مئے پت ءِ چکیں، بلے مئے پت ءِ اولادیں، لیکن اسلام ءَ چہ آ دور، اسلام ءِ دشمنے، آ مئے دوست بوت نہ کن۔ اسلام ءِ وجہ ءَ چہ تمام دنیا ءِ مسلمان، انما المؤمنون اخوہ، مسلمان یکے دومی ءِ برات۔ قومیت اور وطنیت ءِ دعویٰ اسلام ءِ تہا نیست۔ تو مرچی مسلمان ہوشا بے، یک جاگہ بہ بی، متحد بہ بی، تاکہ دنیا ءِ توکا اسلام پدا سربلند اور بلند و بالا بہ بیتیں۔ اے واسطہ ما شما وتی اظہار یکجہتی ءِ ہم کوشش ءَ بکنیں اور صدائے احتجاج بلند بکنیں۔ مسلم حکمران وابا چہ پاد بیاہاں، یک جاگہ بہ باں، دنیا ہچ طاقت مسلمانان نقصان دات نہ کاں۔ دعانی اہتمام بہ بی، انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعانی اہتمام کتا فلسطین واسطہ۔ دنیا توکا کجام بھی جاگہ مظلوم بہ بی، آئی واسطہ صدا احتجاج بلند کنگی۔ آئی تعلق چاہے بلوچستان بہ بی، آئی تعلق چاہے پنجاب بی، سندھ بی، خیبر پختونخوا بی، آئی تعلق عربستان بی، انگلستان بی، ترکستان بی، کردستان بی، دنیا کجام بھی کونا بی، آئی سرا ظلم بوگا ایں، مسلمان آئی گما ہور ایں۔ اور پدا مظلوم چاہے آ کافری بہ بی، اسلام آئی حمایت کا۔ اور ہمی پیما مسجدانی توکا ہم قنوت نازلہ اہتمام کنگ بہ بی، ائمہ مساجد فجر نمازا دومی رکعتا قنوت نازلہ اہتمام بکناں۔ اور دعانی توکا وتی مسلمانی براتانا ہرچی کہ مئے وسا بی آنی کوشش و مدد تا بکنیں، مالی، جانی اور اخلاقی طور پر کجام بھی حوالے ءَ تعاون بی، ما آہانی گوما وتی تعاون ءَ برجا بداریں۔ اللہ تبارک و تعالی مسلمانانا سر بلند بکاں، مظلومانی اللہ مدد بکاں، اور اے وہدا فلسطین تہا جو مسلمان ظلم و ستم شکاراں، اللہ پاک آنی حامی بہ بی، ناصر بہ بی۔ مسلمان حکمرانانا وتی مسلمان براتانی اللہ پاک مدد کنگے توفیق بداں۔ اور اللہ پاک اسرائیل ءَ را تباہ و برباد بکاں۔ اسرائیل ظلم و بربریت و جارحیت ءَ چہ اللہ پاک مسلمانی جو فلسطینی برات گہار ہستاں، اللہ پاک آناں نجات بدنتیں۔ اللہ رب العزت دنیا ءِ توکا ہر جاگہ مسلمان بزگاں، خواراں، اللہ پاک مسلمانانی مدد تا بکاں۔ ظالمانی، رسترانی اور ظلم و ستم کنوکانی اللہ پاک ظلم و ستم ءَ چہ مسلماناں نجات بدنتیں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔